بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ واز ٹی وی جی اور اپنیاں گلاں نے نال موجود طارق بٹ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آخسو اے جڑے باقی پروگرام سے، او خبر کی خبر، تے اج اپنیاں گلاں۔ اپنیاں گلاں اس واسطے جی کہ اج پوٹھواری چ گل کرساں، ماں بولی چ گل کرساں۔ اے وعدہ سا، اور وعدہ پورا کرنا چاہیے نا، یا پھر وعدہ کرنا ہی نہیں چاہیے۔ اچھا، اتھے بھی کرنا چاہیے نا، تے اتھے بھی کرنا چاہیے نا۔ یا تو وعدہ کرنا نہیں چاہیے نا، یا پھر وعدہ پورا کرنا چاہیے۔ سیاست پر بے شمار اساں گلاں کرنے رہے ہیں جی، مختلف جماعتاں نے بارے چ گلاں کرنے رہے ہیں، حکومتی کارکردگی نے حوالے نال، اپوزیشن نی نااہلی نے حوالے نال بھی اساں گلاں کرنے رہے ہیں۔ تے مختلف اشیاء جڑیاں مہنگیاں ہونیاں، پیٹرول مہنگا ہویا، بجلی مہنگی ہوئی، اس نے حوالے نال بھی گل بات کرنے رہے ہیں۔ اپنیاں گلاں، ہک ہونی نا جگ بیتی، ہک ہونی آپ بیتی۔ تے اے آپ بیتی جڑی ہے نا جی، ہڈ بیتی بھی جس کی آخنے، اپنیاں ہڈیاں پر جڑی بیتی ہونی اس نے۔ اچھا، اکثر تساں غور کیتا ہوسی، پتہ نہیں، کئی دوست جڑے او بہت ساریاں چیزاں کی تکی کے تے لنگھی گسنے، اس نے پر اتنا زیادہ سوچنے کوئی نہیں۔ کئی دوست اتنا زیادہ سوچنے کہ اس نے پر پھر افسانے لکھی چھوڑنے، ناول لکھی چھوڑنے، کہانیاں لکھی چھوڑنے، کالم لکھی چھوڑنے، ڈائریاں لکھی چھوڑنے اور تجزیے کرنے۔ فرق ہونا نا۔ سفر کرنے ہو، خاص طور پر، اگر تساں فاسٹ ٹریک وچ ہو، مطلب ہے جڑی سجے ہتھے پر پہلی لائن ہونی اس نے وچ، اور غلطی نال یا اے آکھی چھوڑو تساں نی بدنصیبی نال، بدقسمتی نال، تساں نے اگے کوئی ٹرک آ گیا ہے، پھر کیا کرنی؟ ظاہر ہے تساں کھبے پاسوں تے اوورٹیک کری نہیں ہو سکنے، قانوناً منع ہے۔ قانون نی پاسداری کرنی چاہیے، میکی بھی کرنی چاہیے، تساں کی بھی کرنی چاہیے، اساں ساریاں کی کرنی چاہیے۔ ٹرک صاحب جڑے او ہن اپنے مزے نال جانے پے، انہاں پر وزن بھی اتنا زیادہ کہ او ہلنے نے قابل بھی کوئی نہیں، لیکن تھے بھی فاسٹ ٹریک وچ۔ ہونا تے چاہیے نا کہ انہاں کی آخری لین جڑی ہے کھبے پاسے، تیسری یا چوتھی، اس نے چ ہونا چاہیے نا، خواہ موٹر وے پر سفر کرنے پے، خواہ جی ٹی روڈ پر سفر کرنے پے۔ لیکن انہاں کی کون کچھ آکھی سکنا جی، وہ بادشاہ۔ میں کئی دفعہ غور کیتا، ہارن دینا، لیکن ہارن دینا اچھا نہیں لگنا۔ مطلب بار بار پاں پاں کرنا ہے، کوئی چنگی گل ہونی۔ کئی دوست خاص طور پر یورپ وچ اگر کسے کی تساں ہارن جائی دیو تو سمجھنا میکی گالی دتی کہ میں غلط ڈرائیو پیا کرنا۔ لیکن اساں نے پاسے اے ضروری ہوئی گسنا اتھے ہارن وارن دینا۔ ڈر اس واسطے لگنا جی کہ او ٹرک نے پیچھے جڑے پھٹے لگے ہونے نے، جس نے نال انہاں پچھلا حصہ بند کیتا ہونا، اس نے پر اکثر تکیا ہوسی جی کہ کسے نہ کسے جرنیل صاحب نی فوٹو ہونی، شروع شروع تے ایوب خان صاحب نی ہونی سی، پھر یحییٰ خان صاحب نی بھی تکی، ضیاء الحق صاحب نی بھی، او مچھاں آلی بھی تکی، بغیر تھوڑی جی مچھاں کٹائی کے بھی تکی، پرویز مشرف صاحب نی بھی تکی۔ اور انہاں او یونیفارم لگا ہونا اور نال انہاں جناب لکھیا ہونا، "پاک فوج تجھے سلام۔" ہن کس نے جتنی ہمت ہے جی کہ او اس ٹرک آلے کی ہارن چائی دے۔ اگر اے نہ ہوسی تے پھر او بدر منیر صاحب نی انہاں او بندوق چائی ہوسی یا سٹین گن چائی ہوسی، نال لکھیا ہوسی، "ٹوپک زما قانون۔" اے پشتو جانن جی کہ بندوق ماڑا قانون آ۔ ہن اتھے وی تساں ہارن نہیں دئی سکنے، بدر منیر صاحب نی وی اگر فوٹو لگی ہوئی ہے۔ اچھا، اے وی نہ ہوسی۔ اج کل سوشل میڈیا پر وی، بلکہ خود محترمہ مریم نواز شریف صاحبہ آپوں وی او ٹرک نی فوٹو لائی جی۔ نواز شریف صاحب نی فوٹو وی لگنی ہونی ہے اج کل۔ جی ہاں۔ پچھاں مڑ وے ڈھولا، تینڈی یاد ہے، تینڈی لوڑ پے گئی۔ پچھاں مڑ وے ڈھولا، تینڈی لوڑ پے گئی۔ اے سرائیکی اپنی مٹھڑی زبان جی۔ پھر محترمہ مریم نواز شریف صاحبہ نی وی اج کل تصویراں ٹرک آلیاں لائیاں جی۔ اتھے وی جرات نہ کری سکنے کہ ہارن دئیے، کیپٹن صفدر صاحب جڑے او برا منائی سکنے۔ او پھر برا منائی گچھن تے تساں پتہ جی، او ہتھ شتھ وی چلائی گسنے کئی دفعہ۔ کیپٹن صفدر صاحب نی اے عادت ہے۔ اچھا، اے اگر نہ وی ہوسی، مطلب کسے نی فوٹو نہ وی لگی ہوسی، تے ایک چیز میں بھلی گیا ساں جی کہ خاص طور پر جنہاں انہاں کی روکنا، انہاں نے وی مدح سرائی کافی کرنے ماڑی طرح۔ موٹر وے پولیس تجھے سلام، اور ٹریفک پولیس تجھے سلام، پنجاب پولیس تجھے سلام، سندھ پولیس تجھے سلام۔ او نمبر بنانے ہونے بیچارے۔ لیکن جتھے وی تساں تکسو کوئی ناکا لگا یا کسے جگہ کوئی ٹریفک رکی، اتھے زیادہ تر ٹرکاں نیاں ہی لائناں لگیاں۔ اچھا، مکی انہاں نے کولوں ڈر اس واسطے لگنا کہ اے کئی دفعہ اگر بھو لدیا رہا جی انہاں پر، بھوسا جس کی آخنے ہیں، مجھاں گاواں واسطے، بکریاں واسطے، کھانے واسطے، تو او کچھ اتنا زیادہ پھیلیا ہونا کہ اس نے کولوں لنگھو تو کوئی پتہ نہیں لگنا کیڑا ویلے جھولا جیا ایک اچھا تے ٹرک سدھا تساں نی گڈی اپر یا موٹر سائیکل اپر پہ اساں جانے آں، اس نے پر اچھی سکنا۔ اے کوئی روک ٹوک کوئی نہیں ہونی، ماڑا خیال آ، چونکہ لکھیا ہونا نا، موٹر وے پولیس تجھے سلام، پاک فوج تجھے سلام، جنرل صاحب نی تصویر لگی جناب، نال انہاں اس طرح کیتا تے لنگھی جاؤ۔ اچھا، لنگھی جاؤ، اس نے تو یاد آیا کہ ہر ٹرک ہے پچھے اے وی لکھیا ضرور ہونا جی کہ تسی لنگھ جاؤ، ساڈی خیر ہے۔ بھائی جی، تساں لنگھن دیسو تاں لنگھساں نا، مطلب، سارا فاسٹ ٹریک تے تساں ملیا، لنگھساں کیڑے پاسوں؟ کھبے پاسوں قانوناً نہ لنگھی سکنے۔ اساں لنگھنے آں۔ میں آپوں وی کئی دفعہ اے جسارت کیتی، لیکن قانون اس چیز نی اجازت نہیں دیندا۔ تے سجا پاسا سارا تساں ملیا، لنگھساں کتھوں؟ فیر لکھیا، تسی لنگھ جاؤ، ساڈی خیر ہے۔ اچھا، لنگھنے نی کوشش کرو تے فٹ اک نظر پینی تحریر اپر، اگ گڈی تے بم ڈرائیور۔ اچھا، اے وی مطلب ہے، جڑے خطاط ہونے نے جی، جڑے اس نی خاص طور پر ٹرکاں نی آرائش وغیرہ کرنے، انہاں نی زیبائش کرنے، کلاس، انہاں نا ذہن وی بڑا کلاس ہونا جی، اور شاعری وی بڑی سوچی سمجھی کے، اور شعر بنانے وی۔ اے پسینہ جڑا نا جی، گرمی نی وجہ تو پکھا نہ چلائی سکنا، کیونکہ تساں کی اے آواز جڑی پکھے نی ہے، او ڈسٹرب کرے۔ تے تھوڑا جہا ماڑا ملنا ملنا جڑا اس کی برداشت کری کنیا کرو۔ اگ گڈی تے بم ڈرائیور۔ اچھا، اگر اگ گڈی، اس اگ دے وچ بم بیٹھا کس طرح؟ اے سوچنے، مطلب، بالکل تساں نے خیالات تو اپر والی گل ہوئی سکنی۔ اگ گڈی تے بم ڈرائیور۔ بہت ساریاں گلاں ہور وی انہاں نے حوالے نال، دوستاں نال، سنگیاں نال، مطلب ہے جڑے انہاں نے رویے اس نے حوالے نال پائیاں جائی سکنیاں۔ ایہہ جیاں کوشش کرساں نا جی کہ ہلکیاں پھلکیاں جیاں گلاں اساں کریا کریے، زیادہ سنجیدہ گلاں کرنے آں نا جی، او جس طرح موضوع گھنی پئی رہنے جی، اسحاق ڈار صاحب ہسنے پے کہ نہیں ہسنے پے، اج کل بڑا چلنا پیا۔ تساں پتہ اساں پچھلے ہفتے اس نے اپر الحمدللہ وی لاگ کری چکے ہیں جی کہ اسحاق ڈار صاحب ہسنے پے، بالکل ہسنے پے۔ اور اے وی ہک، اج تساں اگے خبر بریک کری چھوڑاں۔ خبر نہ آکھو، اس کی ماڑا تجزیہ آکھی کنو کہ اسحاق ڈار صاحب کی بھیجنے نا مقصد ایک تے اکانومی نی بہتری وی ہے، کوشش کرنا، اور دوسرا اے ہے کہ او ایک پتہ چھوڑنے پے، ایک شرلی جس کی آخنے نے جی، چھوڑنے پے، تکنے اسحاق ڈار ہوراں نال کیا رویہ ہونا، اس نے بعد نواز شریف صاحب وی پاکستان واپس ایسن۔ اج اتنا ہی جی۔ ٹرک آلیاں خاص طور پر جڑے ڈرائیور حضرات دوست ہیں ماڑے، انہاں کی گزارش کرساں کہ تھوڑا جہا باقی لوکاں نے نکیاں نکیاں گڈیاں جڑیاں ہونیاں نے جی، صندوقڑیاں شندوقڑیاں، انہاں نا وی تھوڑا جہا خیال رکھی کنیا کرو۔ بکسیاں شکسیاں جڑیاں ہونیاں، موٹر سائیکل آلے ہونے، انہاں نا تھوڑا جہا خیال رکھی کنیا کرو۔ بڑی نوازش۔ اگر کوئی گل چنگی لگی جی تے اس کی اگے شیئر کری چھوڑو، تے لائک کری چھوڑو، تے چینل کی سبسکرائب کری چھوڑو۔ اس دعا نے نال اجازت کنساں کہ خدائے بزرگ و برتر کدے کسے دکھ، کسے تکلیف، کسے پریشانی کی اے ہمت نہ دین کہ او تساں نے گھرے نی کندھ ترپی، تساں نے بیڑے چ آن بوے، اتھے ہمیشہ خوشیاں نا راج رہے۔ خوش رہو تے خوشیاں بنڈ رہے رہو۔ طارق بٹ کی اجازت دیو۔ اللہ حافظ۔